السلام علیکم دوستو، کیا حال ہے؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، روزانہ تہاݙے واسطے ہک میں ویڈیو نویں گھن کے آنداں۔ اڄ ݙو ترے ݙینھ بعد میں حاضر تھیاں، ہک شادی دے وچ مصروف ہامی، فارغ تھئے ہیں، طبیعت ٹھیک کونی ہئی۔ اڄ میں آکھیا اڄ دوستاں نال حال احوال ونڈا گھنوں۔ جی دوستو، اڄ میݙا جیڑھا پیغام ہے، ہک بہت ضروری پیغام ہے میݙا، اور خاص طور تے اے میݙا پیغام اپݨے سرائیکی وسیب واسطے ہے۔ اے سرائیکی بیلٹ جیڑھی ہے، اساں اپݨے سرائیکی کلچر کوں اساں پروموٹ کرݨا چاہندے ہیں، سرائیکی روایت کوں اساں زندہ رکھݨا چاہندے ہیں، اپݨی سرائیکی زبان کوں اساں پروموٹ کرݨا چاہندے ہیں۔ تے اس توں علاوہ جیڑھی سب توں ضروری چیز ہے، او ہے ساݙا سرائیکی صوبہ، جیڑھا ساکوں 76 سال توں اس حق توں محروم رکھا ویندا پئے۔ کیا اساں سرائیکی لوگ اس قابل نہیں کہ ساکوں ہک اپݨا علیحدہ صوبہ ݙتا ونڄے؟ ساکوں صوبہ کیوں نہیں ݙتا ویندا؟ ایندے وچ میں ہݨ اگر الزام لاواں جی اے پاکستان پیپلز پارٹی جیڑھا نا اوں نہیں بݨایا، تاں اے غلط ہے۔ میں ہݨ آکھاں جی اے پاکستان مسلم لیگ نون کیوں نہیں بݨایا، اے وی غلط ہے۔ اگر ہݨ میں الزام لاواں پاکستان تحریک انصاف کیوں نہیں بݨایا، تے اے وی ہک الزام ہے۔ جنہاں کوں میں قصوروار سمجھداں، اے میݙی اپݨی ذاتی رائے ہے۔ ہو سڳدا ہے کہ کجھ دوستاں کوں، کجھ بھراواں کوں میں نال اختلاف وی ہووے، لیکن میں اپݨی ہک ذاتی رائے ݙیندا پیاں۔ انہاں جماعتاں دا کوئی قصور ہی کونی۔ قصوروار اساں سرائیکی خود ہیں۔ تساں آپ غور کرو دوستو، کیا ساݙے سرائیکیاں کوں اعلیٰ توں اعلیٰ عہدے نہیں ملے گورنمنٹ دے وچ؟ حکومت انہاں نہیں کیتی؟ پاکستان دا سب توں جیڑھا سپریم تے وݙا عہدہ ہے نا، او ہے صدر پاکستان دا۔ او ساݙے اپݨے دیرہ غازی خان دے سردار فاروق احمد خان لغاری صاحب کول ریہے، تہاکوں آپ کوں پتہ ہے۔ اس توں وݙا عہدہ کونی۔ ساݙے ملتان دے سید یوسف رضا گیلانی صاحب وزیر اعظم رہے۔ کیا انہاں کول اختیار کونی؟ کیا فاروق لغاری جݙݨ اے صدر ہئی تے محترمہ بے نظیر بھٹو شہید صاحبہ وزیر اعظم ہن، اس ٹائم کوئی ٹرائی کیتی ڳئی ہے؟ یوسف رضا گیلانی صاحب ہوݨاں چوکھی ٹرائی کیتی ہے چا؟ اے ساݙے کھوسہ برادری کیا اے اقتدار اچ نہیں رہی؟ کیا خسرو بختیار ہوݨاں اے اقتدار اچ نہیں رہے؟ جہانگیر ترین ساݙی سرائیکی بیلٹ دا نہیں؟ کیا انہاں کوئی کوشش کیتی ہے؟ بالکل ہی نہیں کیتی۔ تھیندا کے ہے، جیڑھیاں اے وݙیاں جماعتاں پئین نا، اے سیاستدان ہن، اے اساں سرائیکیاں کوں استعمال کرن۔ جیڑھے ݙیہدن بھئی اے ہݨ سردار ہن، اے اس پوزیشن اچ ہن، انہاں دا ووٹ بینک ہی ہے، سب کچھ ہے۔ اے کیا کریندن، انہاں کوں ہک وݙا عہدہ ݙے ݙیندن۔ بھئی اے عہدہ گھنو چا تے چپ کر کے خاموشی نال ٻہہ تھیوو۔ کوئی وزیر خارجہ بݨ ٻہندا ہے، کوئی وزیر داخلہ بݨ ٻہندا ہے۔ ہݨ وزیر داخلہ ریہے نا ساݙا شاہ محمود قریشی صاحب، ساݙا سرائیکی ہے نا۔ کتنے منسٹر ہن ساݙے سرائیکی دے وچ، کتنے جناب عالی ساݙے اعلیٰ اعلیٰ عہدے جیڑھے نا سیاستداناں کوں ملن۔ تساں ایں عرصے دی اسمبلی دی کارروائی ݙیکھ گھنو، سینیٹ دی کارروائی ݙیکھ گھنو، انہاں ساݙے سرائیکی صوبے واسطے چوکھی آواز بلند کیتی ہے چا؟ بالکل ہی کونی کیتی۔ انہاں کوں صرف اور صرف اپݨی کرسی دا لالچ ہے۔ صوبے نال انہاں کوں کوئی غرض ہے ہی کونا۔ تو دوستو، ہݨ وت الیکشن آ ڳئی ہے۔ اس دفعہ یک جان تھی کے ہکا آواز رکھو کہ ساݙا سرائیکی صوبہ کیوں نہیں بݨدا پیا۔ جب تک ساݙا سرائیکی صوبہ نہ بݨے، ساکوں الیکشن دا ہی بائیکاٹ کرݨا چاہیدا ہے۔ جیڑھے چ ساݙا مفاد کونی سرائیکیاں دا، ساکوں اپݨا حق نہیں ملدا پیا۔ ساکوں کوئی حق ملدا پیا تاں تساں ݙسو۔ ساݙی اس سرائیکی بیلٹ اچ صادق آباد توں جناب عالی ایویں لڳیا ہو، ساری بیلٹ لڳیا ہو، ڈی جی خان تک لڳیا ہو، تونسہ لڳیا ہو، وہوا لڳیا ہو، انوں ڈیرہ اسماعیل خان لڳیا ہو، ٹانک تک، بنوں تک، بکھر، سرگودھا، میانوالی، چکوال، تلہ گنگ، اے انوں جھنگ تک، اے ساری سرائیکی بیلٹ ہے۔ مظفر گڑھ، ملتان، کتنا وسیع ساݙے کول، سرائیکیاں کول بیلٹ ہے، وسیع بیلٹ ہے ساݙے کول، لیکن ساکوں صوبے دا حق نہیں ݙتا ویندا پیا۔ ساکوں کیوں نہیں صوبے دا حق ݙتا ویندا پیا؟ ساݙا صوبہ بݨ ونڄے تے انہاں کوں کیڑھی تکلیف ہے؟ ساکوں کتنیاں سہولتاں میسر آسن، کتنے فیکٹری ایریا بݨسن، کتنیاں ساݙے صوبے کوں گرانٹاں ملسن، ساݙے صوبے دا اپݨا ہک چیف منسٹر علیحدہ ہوسی، ہک وزیر اعلیٰ ساݙا علیحدہ ہوسی، جیڑھا ساݙے چوں ہوسی، اساں اس کوں مل سڳدے ہیں، اپݨے مطالبات پیش کر سڳدے ہیں، اپݨیاں نوکریاں گھن سڳدے ہیں۔ یقین کرو بھئی، ہݨ اے تخت لاہور کتنا مشہور ہے۔ جتنے ساݙے فنڈ ہوندے ہن نا، لاہور دے وچ خرچ کیتے ڳئے۔ اڄ اے میٹرو بݨدی پئی ہے، اڄ اے اورنج ٹرین بݨدی پئی ہے، اڄ اے فلائی اوور بݨدے پئن۔ او بھئی، ساݙے بنیادی حق تاں ݙیو چا۔ ساݙے کول اے دمان والی جیڑھی بیلٹ پئی ہے نا، اے ایویں اتھوں شروع تھی ونڄے نا پروئے کول، پیوݨ دا مٹھا پاݨی کونی۔ اساں پیوݨ دے مٹھے پاݨی دی سہولت کوں وی اساں محروم ہیں۔ چھوٹے چھوٹے ٻچے ہن، یقین کرو، او پلاسٹک والیاں بوتلاں تے چا چا کے کتھوں دور دور چوں پاݨی بھرݨ ویندن۔ جیڑھی ڈسٹریاں لڳیاں پئن چھوٹیاں چھوٹیاں، ہفتہ ہفتہ توں اتھاں پاݨی نہیں آندا۔ ساکوں پاݨی دی سہولت کول وی اساں محروم ہیں۔ ساݙے کول اس بیلٹ، ڈی جی خان والی بیلٹ دے وچ تساں ݙیکھ گھنو، ساݙے کول کوئی اچھے سکول کونی، ساݙے کول کوئی اچھے ہسپتال کونی۔ اے تونسے والی بیلٹ تساں خاص طور تے ݙیکھ گھنو، عثمان بزدار صاحب اتھاں جناب ساݙے چیف منسٹر ہن، ایں ضلع کوں چوکھی ترقی ݙتی نے چا۔ تونسہ شریف کول ضلع لیہ ٻہوں اڳاں ہے۔ کیا عثمان بزدار دا حق نہیں بݨدا کہ ایکوں ترقی ݙیوے آ چا؟ کیا ساݙے کول اتھاں کوئی ہسپتال ہن؟ کیا ساݙے کول اتھاں کوئی یونیورسٹیاں اچھیاں ہن؟ ساݙے کول اچھے کالج ہن؟ ساکوں پاݨی دی سہولت ہے؟ ساکوں بنیادی سہولت کونی۔ نہ ساکوں صحت صفائی دی سہولت ہے، نہ ساݙے کول علاج معالجے دی ہے، نہ ساݙے کول تعلیم و تربیت، نہ ساݙے کول پاݨی دی سہولت ہے۔ ٹیکس اساݙے کول دھڑا دھڑ گھدے ویندے پئن، صوبہ ساکوں نہیں ݙیندے۔ کتنے ساݙیاں تحریکاں صوبے واسطے چلیاں ودیاں، کتنے لوگ انتھک محنت کریندے پئن ساݙے صوبے واسطے۔ جیڑھلے اساں کوئی کوں نیڑے لا کے گھن آندے ہیں، ساݙے جیڑھے اے وݙے مگر مچھ ٻیٹھے نا، جیکوں اساں پگڑ پوش آہدے ہیں، چٹ پوش آہدے ہیں، اے وک ویندن۔ اے وک ویندن۔ یقین کرو، اگر اے پگڑ پوش جیڑھا نا سدھی تھی ہووے نا، ساݙا صوبہ بݨ ونڄے ہا۔ ماشاءاللہ، ہݨ ساݙی نوجوان نسل جیڑھی ہے نا، او پگڑ پوشاں کوں ہتھ نہیں ݙیندی پئی۔ اے پکی ٹھکی ڳالھ ہی وے۔ ہݨ جیڑھے 2000 توں بعد جیڑھے ساݙے نیو جنریشن آئی ہے نا، او انہاں پگڑاں کوں لفٹ ہی نہیں کریندے تے نہ او انہاں کوں پسند کریندے۔ اے نوجوان قیادت، ہݨ نوجوان قیادت کوں ہی اڳاں آݨنا چاہندی ہے، انہاں پگڑ پوشاں کوں نہیں آݨنا چاہندی۔ تے میری انہاں نوجواناں کول گزارش ہے کہ جیڑھا بندہ تہاݙے کول الیکشن تے ووٹ منگݨ آوے، اس دے اڳوں ہکو ڳالھ رکھو، کیا ساکوں صوبہ ملسی؟ ساݙا صوبہ کیوں نہیں بݨایا ویندا؟ اے تاں پچھو چا۔ سندھ کیݙا وݙا صوبہ ہے؟ پی پی والے اتھاں صوبہ نہیں بݨݨ ݙیندے۔ نہیں جی، سارا جنہاں نا ووٹ بینک ختم تھی ویسی، سارا انج ختم تھی ویسی، تے انہاں کوں اپݨے ووٹ بینک دا لالچ ہے۔ ہݨ تخت لاہور کول اساں کݙݨ آزاد تھیسوں یار؟ ہݨ تاں مہربانی کرو تے یار، نوجوان نسل، میں نیو جنریشن کوں گزارش کریساں، خاص طور تے اپݨے سرائیکی بیلٹ آلاں کوں میں آکھساں کہ مہربانی کر کے تے اپݨے صوبے واسطے خود آواز اٹھاؤ۔ جتنے تک اساں روسوں پٹیسوں نہیں، ساکوں صوبہ کو نہیں ملݨا۔ پکی ڳالھ ہے۔ ٻچہ روندا ہے تاں ماء کوں ݙودھ ݙیندی ہے۔ اساں روسوں پٹیسوں نہیں، ساکوں صوبہ کو نہ ملسی۔ دوستو، کوئی تھوڑے اتنا میری اس ایڈوائس دے اتے تھوڑی اتنا غور کرائے۔ تے اگر ہو سکے تاں میݙے اس پیغام کوں، میݙی اس ویڈیو کوں اڳاں شیئر ہی کرائے، تاکہ ہر بندے تک میݙی آواز پہنچ ونڄے یار۔ ہر بندے تک آواز پہنچے۔ میکوں لائک he کرو، شیئر کرو، اپݨے کمنٹ ہی میکوں ݙیو بھئی میں اس تحریک کوں چلاوݨا چاہنا، میں اس تحریک کوں زندہ کرݨا چاہنا، میں اپݨے صوبے واسطے جیڑھا ہے کجھ محنت کرݨا چاہنا، اپݨا صوبہ بݨاوݨا چاہنا۔ دوستو، میرا ساتھ ݙیو کہ اساں کوں اللہ پاک کامیاب کرے تے اساں اپݨا صوبہ بݨا گھنوں۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ݙیو۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔